تربت یونیورسٹی ءِ نودربراں مچی ادا کلاس بائیکاٹ کتا۔ کلاس بائیکاٹ کنگا چہ پد ادا یونیورسٹی ءِ گیٹ دپا نشتگاں، ادا نندانکی جتا، زہرشانی درشان کنگاں، اوگام جنگاں، آ گوشگاں کہ یونیورسٹی ءِ کہ نودربرے آ آوار جنگ بوتا، بلے تنی وھدی آ بازیاب کنگ نہ بوگا ایں۔ ما ایشانی جست کنیں کہ ایشانی لوٹ چی آں، اے دیما چی کنگ لوٹاں۔ مئے مروچیگیں مول و مراد صرف و صرف ہمیش انت کہ مئے یک اسٹوڈنٹے، آئی ءِ نام نعیم بلوچ انت، آ 18 مارچ ءَ چہ بازار ءَ چست کنگ بوتا۔ ما صرف ہمے گوشگ لوٹاں کہ مئے اسٹوڈنٹے آخرکار ادا وانگ ءَ بوتا۔ ما ہمے زانگ لوٹاں کہ پرچا چست کنگ بوتا، آئی ءِ وجہ چی بوتا، آئی ءِ قصور چی بوتا۔ ما صرف و صرف ہمے گپ ءَ لوٹاں۔ و ما بازیں رندا ہم انچیں احتجاج کتا، ما نشتگاں، ما وتی آواز چست کتا، مارا ہچ وڑیں ریسپانس نہ رستا۔ اگاں مارا اے چکرا ریسپانس نہ رسیت، گڑا ما مستریں اسٹیپ ہم زرت کت کناں۔ اور ما ریکویسٹ کناں وتی ہما بالاتریں ہما ادارہانی گوما کہ مئے اسٹوڈنٹ ءِ جرما بیارم پیش بکناں کہ آئی ءِ جرم چی بوتا، آخرکار پرچا چست کنگ بوتا۔ مرچی مئے ادے نندگ ءِ سبب اشیں، آئی ءِ مول مراد اشیں کہ مئے یونیورسٹی اے چیزا اون بکن کہ آ اسٹوڈنٹ منی بوتا، پرچا کہ اگاں آئی ءَ اون مکنت، ما اے چیزا سمجھیں کہ آ یک نقصانے دیگ بیتیں، پرچہ کجام کہ اسٹوڈنٹانی کہ یک شریں رنگی ءَ کہ جیڑہ کہ دیما نیت، آ ما دیتگاں کہ آیانی لاش کپتگاں تو آیانا نقصانے دیگ بوتگ۔ نوں ہمے سبب ءَ ما لوٹیں کہ مئے انسٹیٹیوٹ کہ ہستیں اے چیزا اون بکنتے کہ اے اسٹوڈنٹ منی بوتہ تاکہ آئی ءِ دیما یک نقصانے مہ دینتے۔ ساری ءَ مئے دو سے رندا احتجاج بوتہ، ما آیانی گوما نشتگیں گپ کتہ، بلے یونیورسٹی تیار نہ انت۔ زہرشانی درشان کنوکیں نودربر ہمے گوشگاں کہ نعیم رحمت ءَ آئی ءَ اگاں قصوری بوتہ، ریاست ءِ آمیدگس ہستاں، آئی ءَ را آمیدگس ءَ آرگ بہ بیتیں، پیش کنگ بہ بیتیں۔ پرچہ آئی ءِ بیگواہی ءَ چہ ما نودربر کلاس پیلو بھی تشویش ءِ آماچیں و ہمے حساب ءَ آئی ءِ کہول ءِ مردم بھی پریشان آں۔ عکس کش امجد مراد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔